کلی دا جانا دا دا هر چابر سر مینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا کلی دا جانا دا دا هر چابر سر مینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا یا راشد محبوب دا عاشقانو نزاری اکڑی راشد محبوب دا عاشقانو نزاری اکڑی راشد محبوب دا عاشقانو نزاری اکڑی وای درودنا پا درودو گلوری نادا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ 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 سمرا حسینا دا کلے دا جانا دا دا ہر چاور سامینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا زادہ مدینی نا دا دنیا وار خارونا شا زادہ مدینی نا دا دنیا وار خارونا شا زادہ مدینی ند دنیا والا خارونا شا زادہ مدینی ند دنیا والا خارونا شا دیرا خائست دا او دا ہر خار شیرنا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا کلے دا جانان دا دا ہر چاور سامینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا دیکھ جبرائیل پہ بلخ پہ چکر زیدلے دے او دیکھ جبرائیل پہ بلخ پہ چکر زیدلے دے دیکھ جبرائیل پہ بلخ پہ چکر زیدلے دے خیال کا وزر کیا مدینہ خونہ زنینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا کلے دا جانان دے دا ہر چاور سرمینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا لولے مناری او پکی گمبت حضر اخ کلے لولے مناری او پکی کی گمبت خضرا کلے ولی مناری او پکی گمبت خضرا کلے زکا خو خوگ خدای گو دا شاتو دا گبینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا کلے دا جانان دا دار چاور سرمینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا دیکھ چی خود پاک حضور میں قدم نہ دے او دیکھ چی خود پاک حضور میں قدم نہ دے دیکھ چی خود پاک حضور میں قدم نہ دے ورا دا جا پرا دا اسمان او دا زمین دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا کلے دا جانان دا دا ہر چاور سرمینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا یار مدینہ مدینہ سمرا حسینا دا آوازو ندی دا اسداللہ منصوری او کامران امارتی ریکارڈنگ الجلال سٹوڈیو را موڑا رنات خان در رابطی نمبر یاد ساتن 0347 075 8034 او دا دی کلام شاید دے ماستر جعفر علی جعفر و سلام